پاڪستان سپر ليگ جي اٺين ميچ ۾ ڪراچي ڪنگز لاهور قلندرز کي هارائي ايونٽ ۾ پهرين ڪاميابي حاصل ڪري ورتي. ڪراچي ڪنگز جي ڪاڪف جاويد شاندار بالنگ جو مظاهرو ڪندي 28 رنسون ڏئي چار وڪيٽون ورتيون. محمد عامر ۽ بين ڪٽنگ ٻن ٻن رانديگرن کي آئوٽ ڪيو جڏهن ته محمد عامر ۽ عماد وسيم جي حصي ۾ هڪ هڪ شڪار آيو. ڪراچي ڪنگز جي ڪپتان عماد وسيم کي آل رائونڊ پرفارمنس تي ميچ جو بهترين رانديگر قرار ڏنو ويو. Soomro 3D wallpaper and P V C panel shop the رها هي سب سي اڇي سروس بهترين ڪوالٽي ڪي اعليٰ معيار وال پيپر اور سيلنگ خوبصورت ڊزائن اور ڪلرز مين دستياب هي هر قسم ڪي P V C wall papers اور سيلنگ لگواني ڪي ليي هم سي رابطه ڪرين حيدرآباد قاسم آباد لطيف آباد جامشورو ميرپور خاص اور سنڌ ڪي مختلف شهرون مين سروس موجود هي. Soomro 3D wallpaper and P V C panel رابطه نمبر رانجهن علي سومرو 03333702516 Whats app 03333707886. مزيد خبرن ۽ تفصيلات لاء وزٽ ڪريو اسان جي web site www.awaminews hd.com ۽ ڏسندا رهو عوامي نيوز HD.